ہوسٹ حریم بیگ اور آپ دیکھ رہے ہیں الخدمت نیوز. آپ کو لیے چلتے ہیں بصیر پور میں جہاں پی ٹی آئی کے صدر میاں افتخار حسین چھچا صرف ان دیکھ لیے آپ کو زیادہ کرنا پڑا چین کو دیکھ رہے ہیں. کوئی ایڈا ڈرن والا مسئلہ نہیں ہے گا. گورنمنٹ بھی پوری ایفرٹ کر رہی ہے, آپ نے بھی کرنی چاہیے ہے. انشاءاللہ اسی جڑے سارے دوست ہیں پی ٹی آئی دے, دوسرے سارے بھائی بصیر پور دے لوگ, انشاءاللہ اسی تھوڑے نال ہیں. ہر مشکل وقت اسی اکے کھڑے ہوں گے, انتظامیہ دے نال کھڑے ہوں گے کہ ہر جگہ تھوڑی مدد واسطے حاضر ہیں. لیکن میں سارے بصیر پور دے دوستوں یہ ریکویسٹ کراں گا کہ وہ آدھے آدھے گھریں محدود ہو جائیں, صرف ضروری کام تو علاوہ باہر نہ نکلن. ہاں ہیلپ کرو, انتظامیہ دی کرو, گورنمنٹ دی کرو, جیڑی گورنمنٹ ادایا دیون اندے تے اسی عمل کریے تے اسی آلے سونے شہر بصیر پور نو محفوظ کریے. ساڈا مقصد بصیر پور نو محفوظ کرنا ہے, وہ اسی مل جل کے کران گے. اندے وچ کوئی پارٹی کوئی سیاسی گیم نہیں, اندے صرف آدھے شہر نو آدھے بصیر پور نو تے آدھے عوام نو محفوظ کرنا ہے, آدھے بچیاں نو محفوظ کرنا ہے, جن دے واسطے آدھی فیملیز نو تسی ایک گھر تک محدود کرو. باوضو رہو, نماز پڑھو تے اللہ کے دعا کرو تے جڑی ہدایات نے انہاں دے پورا کریے. انشاءاللہ ساڈی پوری انتظامیہ اسی اللہ دے حکم نال تہاڈے ہر مشکل وقت وچ بصیر پور دے لوکاں دے نال سٹینڈ کران گے. آدھی پنجاب پولیس نال انتظامیہ نال تعاون کرو. اے لوگاں نوں جڑے لوگ باہر تو آئے نے میں انہوں واسطے بھی پیغام دیا گا, کوئی ایران تو زیارتہ کر کے میرا بھائی آیا ہے, کوئی سعودیہ تو عمرہ کر کے آیا ہے, اس آدھے بچیاں تے بھی کرم رحم کرن تے اپنے تے بھی تے دوستاں تے بھی وہ آدھے آپ کا ٹیسٹ کرن, ٹیسٹ کرواون تے اللہ ایک بار آدھے آپ محدود کرن ایک کمرے چ, اس تو بعد اگر انہوں نے ٹیسٹ پازیٹو آون تو آدھا جی میں مرضی کریں. مہربانی, شکریہ.